وتی بلے دیما شر نہیں، بلے بازاں اساکی زیت کا کہیں ہر روز بس چی کتی ہے نا، صادق بانگ ما مرچی اتکے میں سال نبتی حقیقت چو آؤ۔ لے۔ من جن آ وڑا پتہ نہ کن مردم تو کا۔ بالکل۔ من مجبور نہ زیادہ مرچی من اللہ تک مجبوری دے، بے دری چ اتکے۔ حقیقت ہے۔ تو کنے کا تو کنے راستہ تے رسے۔ ایسے ہو۔ ترا مرگ با ترا سات گھٹا داتن رتکیں۔ اے نونو تو برباد کتا۔ مئے وزیر ہاں ہمت نہ کناں کہ اے وڑیں مردماں بگراں تو علاج بکناں۔ نہ کہ مئے سرکار، نہ پولیس، نہ لیوز، نہ ایف سی، نہ آرمی۔ کسے ء گوشا مورے ہاں نوا کہ اے وڑیں نسل مئے اے وڑا برباد بیگاں شتگاں۔ ترند بگو، نام کئے؟ ہاں؟ ترند بگو۔ نام کئے؟ نام کئے نام؟ بگوشی، بگوشی، نام۔ کئی چوکے؟ کئی چوکے؟ کئی چوکے؟ ایڑا ڈپ ڈپ بیٹے۔ کرا نشتا؟ اچھا، زکریا ایں، پت نام لطیف ایں، دیم پہ دیما سے نشتا۔ دشت کرک کے نندوک ایں، عبدالرحیم چوک ایں، میر عبدالرحیم مرحوم ایں، واحد شمس برات ایں۔ اگیں کسے زانتے، وت کشی وتی چوکی ہم برباد کتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یک دو روچ ساری یک ویڈیو وائرل بوتا اور یک پتے وتی چکا را وت کسیں گونڈے چکے، معصومیں چکے، آئی را کرسٹل کشارینگا ایں۔ تو آئی گونڈو عمر تقریباً مرچی کہ من گرفتار کتا گونڈو ایشیں، اے گونڈو اور اے گونڈو پتے۔ گونڈو ء پتا وت وتی چکا را کسے ہیرون کشارینتا، کرسٹل کشارینتا۔ ایشی عمر تقریباً 7 سال عمر ء دتان پروشگا ایں۔ اور 8 ماہ پت وت گوشی، 8 ماہ ما ایشرا نشہ عادی کتا۔ کرسٹل ء وڑے نشہ۔ معمولی نے، ہائی لیول ء نشہ کہ کرسٹل ء مستریں نشہ انوگی ٹیم ء کرسٹل ء۔ اور کرسٹل ء ما نشہ عادی کتا۔ چونکہ اے پورا وائس آف تربت، وائس آف مکران، اے دگہ درائیں سوشل میڈیا ء چرگا بوتا۔ تو منی ہم دیما گوستا۔ تو ڈی سی صاحب ہم منا، ڈی سی ڈپٹی کمشنر کیچ حسین جان صاحب ہم منا حکم دا، آئی ہدایت کو کہ تو فوری طور ایشاں بگر اور ایشاں بیار۔ ما ایشانی کوشش کی علاج بکیں، شر بہ بیں، انسان بہ بیں، ایشانی معصومی چک کے ایشی زندگی بہ بچی اور تباہی و بربادی چہ بہ بچی۔ یک نیکی کارے، نیکی عملے اور ایشی پتا سزا مستحق ایں، چونکہ اے گونڈے معصومیں چک بغیر پتیگا ہم نہ بی۔ تو ہمیں واسطہ تو اے پتارا اور چکا دونانا ڈرگ سینٹر را اور ڈی سی صاحب شوں برنی ایشانی علاج کیں۔ یک کاروائی ہرچ وڑے انشاءاللہ کاروائی میں بھی خاص کر اے وڑیں دشت ء توکا ہر جاگہ ہرچ مردمے ء را اطلاع ملے کہ فلانا مردم منشیات بہا کنگا، ڈرگ بہا کنگا، تو ضرور منی نمبر ء اطلاع بداں یا منی تھانہ، کڈان تھانہ چہ اطلاع بداں کہ بھی فلانا مردم ڈرگ بہا کنگا ایں۔ ء گرفتار انشاءاللہ منی کار ایں، انشاءاللہ ہرچ وڑا ہر صورت ء ما ایشاں گرفتار کیں۔ اور ہمیں گوشگ بوتا کہ بھی ایشاں لیویز والا نگی، اور اے معصومیں چک کے زندگی برباد بوگا ایں۔ ما انشاءاللہ ما ایشاں سوبی پجر ملا بانگا ما سور کتا، ما چاچے در اتکگوں، انشاءاللہ ما ایشاں گتا، روچ درگا ساری ما ایشاں گتا آرتا دا لیویز تھانہ کڈانا۔ اور ما انشاءاللہ باندا برنی اودا ڈی سی صاحب کرا اور ڈرگ سینٹر ایشانی علاج بنتے۔